بھرا مارے ڳئے نے، پتر مارے ڳئے نے۔ ماتمی عزادارو، مہمان مارے ڳئے۔ کوشش کرے جیڑھے شیعہ آئے تساں ضرور کر چھوڑے۔ زیور پا کے عالیہ سیݨ بھرا دی لاش تے آ کھڑی ہے۔ قاتل کوں ݙیکھ کے کھڑی آہدی ہے، جے توں آکھیں میں ہک ویݨ کر گھناں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بڑا امیر ہے بندہ جس ہائے نہیں کیتی۔ بسم اللہ، بسم اللہ، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ جے توں آکھیں میں ہک ویݨ کر گھناں۔ ماتمی عزادارو، مینوں نہیں پتہ کیڑھا عزادار ماتم تے ہائے کریسی۔ بزرگ ذاکر ایویں پڑھدے ہوندن، ایہو ہکو ویݨ کیتے سی، غریب حسین کہہ دن بھیݨ دا سلام ہو ونڄے۔ مرحبا، مرحبا، ہائے کر چھوڑو بھئی، ہائے کر چھوڑو۔ غریب حسین کہہ دن بھیݨ دا سلام ہووی۔ عزادارو ماتمیو، 350 سنہری کرسیاں تے مسلمان ٻیٹھے ہوئے ہن۔ جݙاں علی دی عزت دار دھی نو بھرڄائیاں رلا کے ابن زیاد دے دربار اچ آ کھڑی ہے۔ مرحبا، مرحبا، سارے شامل ہو بھئی، سارے شامل ہو۔ 12 محرم ای، جݙاں کونین دی ملکہ نو بھرڄائیاں رلا کے ابن زیاد دے دربار اچ آ کھڑی ہے۔ جے شیعہ ہیں تاں ہائے ضرور کر چھوڑے۔ سیدو مینوں معافی ݙیوائے، ہر ذاکر تہاݙے ݙر توں پڑھدے، اے حرامی حسین علیہ السلام دے لباں تے خیزران دی کنڈیاں آلی چھڑی لیندا ٻیٹھا ہا۔ ڈیرے آلیو، مینوں منبر حسین دی قسم ہے، حرامی لیندا نہ ٻیٹھا ہا، مریندا ٻیٹھا ہا۔ مرحبا، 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 سارے شامل ہو، میں ویݨ سݨاواں بھئی، بسم اللہ، بسم اللہ۔ عزادارو ماتمیو، حرامی تخت تے ٻیٹھے، بڑا تھوڑا ہی پڑھنے میں۔ عزادارو، اے تخت تے ٻیٹھے، اڳے اڳے کھڑی ہے ملکہ زنجبار، پچھاں کھڑی ہے علی دی عزت دار دھی۔ میں ایویں پڑھدا ہونداں جی، شریفاں کوں دھیاں نالوں بھرڄائیاں ڈھیر پیاریاں ہوندیاں۔ پچھاں اکبر دی ماں کھڑی ہے، اصغر دی ماں، قاسم دی ماں۔ ماتمی عزادارو، نال روندا کھڑے خون امام سجاد، نال کھڑے باقر امام۔ جے شیعہ ہیں تاں ہائے ضرور کر چھوڑے۔ پیو تے پتر دے درمیان حسین دی 3.5 سال دی زخمی کناں آلی دھی چپ کر کے کھڑی رہی ہے۔ مرحبا، مرحبا، ہائے کرو یار، میں ویݨ شروع کراں، بھلا ہووے ہائے کرݨ آلے، بھلا ہووے ہائے کرݨ آلے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ ماتمی عزادارو، اے حرامی سپاہی کوں ݙیکھ کے آہدے، کوئی اڄ شیعہ ہووے ہا، میرے دربار اچ گھن آؤ ہا، میں بڑا خوش ہاں۔ او اپݨے پیراں کوں ݙیکھے اڄڑدا، اوندا دل جلے ہا، میݙا دل ٹھرے ہا۔ سپاہی ݙیکھ کے آہدے، بہت بڑا شیعہ تاں تیرے قید خانے اچ قید ہے۔ آہدے، کون؟ آہدے، مختار ثقفی۔ عزادارو ماتمیو، سپاہی کوں ݙیکھ کے آہدے، جلدی کر، مختار نوں دربار اچ گھن آ۔ بس عزادارو نہیں پڑھدا، کیویں مختار دے قید خانے اچ سپاہی آئے۔ عزادارو ماتمیو، کڑیاں تے متھا رکھی ٻیٹھے، دوزانو ہو کے روندا ٻیٹھے۔ میرے تے تساں کرو سوال، زوار بلال اپݨی غربت دے ویݨ ٻیٹھا کریندے۔ نہ عزادارو، میں آہداں او آیا ہی نہیں جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ دوزانو ہو کے ٹھڈا ساہ بھر کے آہدے، او اکبر دا بابا، میں غریب دی ملاقات دا وعدہ تاں تیرا اڄ دا ہا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کر تیاری بھئی، میں ویݨ شروع کراں۔ بسم اللہ، بسم اللہ، نوکر ہاں بابا، ہزار واری آکھاں۔ بس عزادارو ماتمیو، مختار نوں لے آئن دربار دے گیٹ۔ معافی ݙیوائے۔ ویݨ شروع پیا کرینداں، کوئی انتظار نہیں۔ ماتمی عزادارو، دربار دے گیٹ اچ گھنن۔ پہلا قدم مختار نے دربار اچ رکھیے۔ ہر پاسوں آواز آئی ہے، راہ ݙیو، او مختار آ ڳئے۔ راہ ݙیو، او حسنی حسینی شیر آ ڳئے۔ راہ ݙیو، او علی ولی اللہ پڑھنے والا آ ڳئے۔ میں آہداں او آیا ہی نہیں جیڑھا ہائے تے ماتم نہیں کر سڳدا۔ عزادارو، مختار دا ہر کہیں ناں سݨے، جیویں بی بی زینب سݨے، ایویں کہیں نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، غریب بݨ کے ہائے ضرور کر چھوڑی۔ عزادارو، ماتمیو، ہر کہیں آکھے نا راہ ݙیو۔ اس پہلا قدم رکھیے، تھوڑا آواز ودھاویں بھائی جان، ایں پہلا قدم رکھیے، قیامت دا منظر ہے۔ رنی ہے فضا، فضا دی آواز آندی ہے، نہ بدل آئے، نہ بارش آئی، میری کنڈ پاݨی نال بس ڳئی ہے۔ فضا دی آواز آندی ہے، میں مڑ کے ݙیکھاں تاں عالیہ دے ویݨ بلند ہوندے پئے ہن۔ مینوں آہدی ہے، اماں منگ دعا، شالا زینب مر ونڄے۔ مرحبا، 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 بسم اللہ کراں، نوکراں بابا۔ او ڈیرے آلیو، جݙاں عالیہ آکھے، اماں منگ دعا، شالا میں مر ونڄاں۔ فضا دی آواز پئی آندی ہے، کربلا تیری قطار بھراواں دی ماریا نے تے موت نہیں منگی۔ تیرے پتر ماریا نے تے موت نہیں منگی۔ بھرا دی لاش توں چپ کر کے اٹھی، موت نہ منگی۔ فضا دی آواز پئی آندی ہے، انہاں کوفہ دے بازار چوں ٹرایا نے تے موت نہیں منگی۔ فضا دی آواز پئی آندی ہے، ہݨ تاں کھڑی وی میری کنڈ پچھوں ہے، موت کیوں منگدی ہے؟ عالیہ دی آواز آندی ہے، اماں نہ روا، او در تے ویکھ، بھرا مختار آ ڳیا ہے، میݙے سر تے چادر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کوشش کرو نا یار، کوشش کرو، بسم اللہ کراں، نیاز منداں۔ بس عزادارو، آخری ویݨ قبلہ دے حوالے منبر۔ عزادارو، مختار تخت دے سامݨے آیا، بڑا اوکھا جیہاں ویݨ ہے۔ تخت دے سامݨے آیا، اے حرامی ݙیکھ کے آہدے، میں امیر ہاں، مینوں سلام کر۔ حاضر ہو کے ڳاویں بھیا۔ ماتمی عزادارو، جݙاں ایں آکھے مختار، میں امیر ہاں، مینوں سلام کر۔ مختار آہدے، میں تیݙے تے لعنت کرینداں، جئیں تینوں امیر بݨائے، میں اس تے وی لعنت کرینداں۔ میݙا ہکو امیر ہے، جیڑھا زینب دا ویر ہے۔ مرحبا، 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 بھلو ہائے کرݨ آلیا۔ عزادارو، اے ݙیکھ کے آہدے مختار، میں بڑا ہی خوش ہاں، کجھ منگ میں تینوں ݙیواں۔ مختار آہدے، خاموش ظالما، توں جو ݙیوݨ دے دعوے کریندیں، توں کوئی میرا مولا حسین ہے؟ ڈیرے آلیو، حسین دا ناں آیا ہے، حرامی آہدے، اگر حسین آکھی وت منگ گھنسیں۔ مختار دی آواز پئی آندی ہے، مولا آکھن ضرور منگساں۔ اے حرامی ݙیکھ کے آہدے، سنبھل ونڄ، میں تیری حسین نال ہݨے ملاقات کروینداں۔ حسین دا ذاکر ہاں، بھیݨ تے بھرا دا زوار ہاں۔ ہتھ ٻدھ کے منت پیا کرینداں، کݙاں بھل کے منہ لائی ہئی، وت شراب کوں ݙیکھے نہیں۔ مختار سڄے کھٻے ݙیکھ کے آہدے، خاموش او ظالما، اگر اکبر دا بابا ہووے ہا، بندے شراباں نہ پیوے نا۔ اگر عالیہ دا ویر ہووے ہا، تخت توں۔ سبحان اللہ، بس آخری ویݨ، معذرت نال آخری ویݨ منبر حوالے آ۔ عزادارو، اے بے غیرت سپاہی کوں ݙیکھ کے آہدے، جلدی کر، حسین دا ساریں دے سامݨے رکھ آ۔ امتحان نہیں گھنݨا، سیداں دی غربت تے ہائے تے ماتم ضرور کرایا۔ عزادارو، مختار دے سامݨے حسین دا حسین دیاں کٹیاں ہوئیاں رڳاں اچ آواز آئی ہے، بھرا مختار، میں حسین ہاں۔ اے میݙا اکبر مارا ڳیا ہے، میݙا غازی مارا ڳیا ہے۔ عزادارو، جیڑھے ویلے پک لڳ ڳئی ہے سی، رسول دی دھی دا ویہڑا برباد ہو ڳیا، آخری ویݨ سر چاوے۔ جیڑھے ویلے پتہ لڳ ڳیا سی، رسول دی دھی دا ویہڑا برباد ہو ڳیا ہے، مختار نعرۂ تکبیر بلند کیتی ہے، زنجیر ترٹ کے ہک پاسے، نال آلے سپاہی توں تلوار کھسی ہے سی، ارادہ کیتا جو میں جنگ کراں، یا کڑیاں آلے ہتھ مختار دی کنڈ تے آئے نا، ہولے ہولے آہدے، چاچا جنگ نہ کریں، میݙیاں بھیݨیں رل ڳئی ہے نا۔ او ماتمیو، مختار آہدے، کون مینوں چاچا بلاوݨ آلا؟ ہولے ہولے آواز آئی اے، چاچا میں سجاد ہاں۔ سجاد دا نام ہے، آہدے میں مڑ کے ارادہ کیتے امام دی زیارت کراں۔ میݙیاں اکھیں تے ہتھ ݙے کے آہدے، چاچا پچھاں ہر کوئی ݙیکھے، ہک توں نہ ݙیکھے۔ مختار آہدے، میݙے نال ناراض ہے؟ رات ودی ہے، آہدے ناراض تاں کوئی نہ، دربار۔